اهو ٿي، اهو ٿي، اهو ٿي، کاري ۾ وار، کاري ۾، کاري ۾ وار، کاري ۾ وار، وار وار، بيهه هتي، بيهه هتي، اهو ٿي چور، اهو ٿي چور۔ فون، هم فون ڪيانس ٿو، فون ڪر۔ ڪنهن پوليس کي فون ڪرو ٿا ڇا؟ ها، ديري ديري، اڌو توکي ڪوئي ڪري ٻوٽي ٻوٽي ڪندو۔ ڪڪڙ چوري ڪرڻ سولا آهن ٻچا؟ ادا ادا ادا، مرئي ادا، اهو ماريندو مون کي۔ چور پڪڙيوسي، چور مون کي۔ يار ڪڪڙ روز کٽندل آهي، سو اڄ به پٺ ناهي، الائي ڪاڏي ويو، هيڏي به ظاهر ناهي۔ شهروز آهي تو؟ هيڏي اچو ٻئي تان۔ آيو آيو، ها دا، ڇا آهي؟ ڪڪڙ روز کٽي ٿي هڪڙو، هاڻي به ڪڪڙ ناهي ٻٺو هڪڙو۔ چورو ڪڪڙ نه؟ ها۔ وڏو آ ننڍڙو آ؟ وڏو، اهو ٻٺ ناهي جيڪو اهو۔ ها ها، اهو ناهي ظاهر۔ ادا قرآن جو قسم، مان خبر به نه ٿي وا۔ تان ڪيو ڇا ٿا هتي؟ مان سڄو ڏينهن ننڊ پيو هوندو آهيان ادا۔ ان کي پڪڙو اڄ، تاڙ رکوس پڪڙي۔ ان ڪڪڙ واري کاري ۾ نه لڪايانس نه ته مان راڻو خان به نه آهيان۔ پوء شاهي شال کان وٺي ايندي؟ توهان جي لاء لڏون کارائيندم توهان کي، جليبيون کارائيندم توهان کي۔ ادا ادا، مون کي نه هو موبائل آهي نه، فري ڪرائي ڏجان ٽچ۔ ها، چور پڪڙي ڏيو۔ ها ها، چور ته چور صرف پڪڙي ڏيو۔ مانجي لاء هنداڻو وٺي ڏجان، هنداڻو ڏاڙو هوندو ايڏو ڳاڙهو ڳاڙهو۔ ادا ادا، چور پڪڙينداسين، منهنجي لاء گدرو آڻجا۔ پڪڙيوس مان هتي، هن کي کاري ۾ واڙيندو۔ چور توکي هتي کاري ۾ ملندو۔ چور پڪڙجو کاري ۾۔ ها ٺيڪ آ، ڪم ڪيو، مان وڃان ٿو۔ شيء وٺي اچجان، شيء شيء جي۔ چور پڪڙجو اڄ، مان وڃان ٿو۔ چور کي پڪڙينداسين۔ ٻڌ۔ ها ادا، وڏو چيو آ چور پڪڙيو، اهو چور هوندو ڪهڙو آ؟ اڙي ماڻهو هوندو آ، ٻيو وري ڪير هوندو آ؟ ماڻهو هوندو آ۔ ها، چور ته ماڻهو هوندو آ نه۔ ها ها، مان چيم چور وري ٻيو ڪوئي هوندو آ۔ ٻيو ڇا، تون ڀلا ٻلو سمجهي ڇا؟ الائي، مان چيم ڪوئي ڀولڙو هوندو يا ٻيو ڪوئي هوندو۔ تون ٻلو سمجهي ويٺو آ؟ ها ها، ماڻهو هوندو۔ ها، چئي جيڪو اچي اني مون کي کاري ۾ مون کي واڙي ڏيو۔ ٻڌ۔ ها، اسان هو هتي لڪي ٿا پئون۔ ها ها، پوء تون هوڏي لڪ، جيڪو ڪڪڙ کڻڻ آيو نه، ها، ان کي ائين پڪڙينداسين۔ ها يار، مون کي ڌڪ هئي۔ ها ها، ڪيئن؟ تون هوڏي لڪ، مان هيڏي لڪان ٿو۔ ڪيئن پڪڙينديس؟ هيئن هيئن ائين۔ ها ها، ٽنگ کان وٺجان، مان ٻانهن کان وٺندومانس۔ ها، مان ٽنگ کان ٽنگو ٽالي۔ ٻڌ، هيئن هيئن هيئن، ٻڌ، هيئن هيئن، ها هيئن هيئن ٽنگو ٽالي ڪري ڪري هن کاري جي اندر وجهنداسين۔ ٺيڪ آ ٺيڪ آ، تون هوڏي لڪ، وٺي ڪري هن جي اندر وجهنداسين۔ لڪ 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 لڪ۔ کاري ۾ وار، کاري ۾ کاري ۾ وار، کاري ۾ وار، وار وار، بيهه هتي، بيهه هتي، اهو ٿي چور، اهو ٿي چور۔ خدا جي مار پوي، ڪير آيو چور؟ کاري ۾ اهو چور اهو آ نه۔ مار پوي، ڪڪڙ ڪير کڻي ويو اسان جو؟ پهريان ڪڪڙ چورا الائي ڪير کڻي ويو۔ هي ته مان ان ڪڪڙ کي ان ڏيان ٿو هتي۔ ادي ڏي فون ڪر، وي وي، ادي ڏي فون ڪر۔ ادي ڏي، ادي ڏي ڪر فون۔ هم فون ڪيانس ٿو، فون ڪر۔ ڪنهن پوليس کي فون ڪرو ٿا ڇا؟ ها ديري ديري، اڌو توکي ڪوئي ڪري ٻوٽي ٻوٽي ڪندو۔ ڪڪڙ چوري ڪرڻ سولا آهن ٻچا؟ ادا ادا ادا، مرئي ادا، اهو ماريندو مون کي۔ چور پڪڙيوسي، چور مون کي ڇڏو۔ جلدي اچ، جلدي اچ۔ ڪترا هنداڻا وتي چ ڇهه وتيون، 6 چئو، 6 وتيون ته جان وتيون۔ وڃي دفعا ڇڏو۔ اري ڳالهه ٻڌو، توهان ڪترا هنداڻا کائڻا آهن؟ ها، ڳالهه ٻڌو۔ نه بابا، اڌو ماريندو اسان کي۔ اڌو ماريندو نه، اڌو نه، بس ٻه هنداڻا، ٻه گدرا توهان کي وٺي۔ پوء اسان اڄ کان ڪڪڙ کڻي ويو آهي، اهي موٽائي ڏي۔ ها، ڪڪڙ موٽائي ڏيندم توهان کي، سڀاڻي موٽائي ڏيندم۔ ها ها، ٻه ٻه هنداڻا ڏيندومانو، ڳاڙها ڳاڙها۔ اوئي اوئي، هوٽل تي ماني به کارائيندومانو هاڪو واري تي۔ ٺڳي ته نه ڪندو؟ ٺڳي نه آهي، ٺڳي نه آهي۔ هاڻي نه بابا نه، توهان ته هاڻي مون کي ڏٺو آهي نه، منهنجو چهرو ڏٺو آهي۔ ٻڌ، هنداڻا کايون ٿا ايڏا ايڏا هنداڻا ٻه۔ ها، هاڪو واري هوٽل تي ماني به توهان کي کارائيندم ڪڙهائي سان۔ هاڻي ڳالهه ٻڌو، مرغي سان۔ هاڻي هن کي لايو، هاڻي هن کي لايو۔ ڇا کارائيندو؟ کارائيندو، کارائيندو، کارائيندو۔ مار خدا جي توهان کي پئي، توهان گڏ هو منهنجو۔ کارائيندي۔ ها توهان هتي بيهو. ها هنداڻا وٺي ايندي. مان ٻه ٻه هنداڻا وٺي اچان. ايڏا وڏا هجن ايڏا. وڏا هنداڻا ۽ حق کان. اوئي اوئي نالو ته پڇا ڪريس ڪير آ؟ تون ڪير آن؟ مان اهو توهان جي پاڙي وارو اسرار. ها ها. هاڻي سمجهيو؟ هنداڻا هنداڻا. هنداڻا مان هاڻي او سڀ ٽرڪ لائي ٿي تو وٺي ايندم. ها. هوٽل کان ماني به توهان جي لاء پارسل ايڏا هجن ايڏا. توهان هتي ئي بيٺا هجو ها. اسان بيٺا آهيون. ها مان وڃان ٿو منٽ موٽان ٿو. منٽ. تون جلدي آيا ڪر ها. وڏا هنداڻا ڪينداسين وڏو. ڪڪڙ ڪڪڙ موٽائي اچجان. ها ڪڪڙ به اچي ٿو. اڙي آڻي ٿو سهي. آڻي ٿو. وڏا هنداڻا ڪينداسين وڏا. ها اڙي اڌاري جو فون ڪئيسين. پوء ايندو نه پوء هنداڻا به ايندو. پوء چوندو چور ڪاڏي ٿيو. چور هنداڻا کڻي اچي ٿو نه ڪاڏي ايندو. ها ٻڌ. ڏهن هنداڻا آيا پوء ٻه منهنجا ٻه تنهنجا. ها ها ٻه تنهنجا ٻه منهنجا. ادا اچي ويو. ڇا جا هنداڻا؟ چور جو خبر ڏيو. چور جيڪو آهي نه هنداڻا وٺڻ ويو آهي چي توهان کان هنداڻا کارائيندم ڪڪڙ به موٽائي ڏيندوسانو. توهان کي هنداڻا مون ڪڪڙ به ڏيندو موٽائي. ها ها. توهان مون کي اڌ ڪڍيو آهي. ها. پوء توهان هنداڻا کائيندؤ. ها توهان کي اڌ نه ڇڏيان. دوستو اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرا ايري آفيشل کي سسڪرائب ضرور ڪجو.